اگر فاؤل آخنے۔ اگر جواب نہیں آونا، میں اگر تسی آکھو بھائی نہیں آونا، ٹھیک ہے یار، میں نہیں آونا۔ اے گل کیڑی کرنی؟ اے گل آکھو۔ نہ، نہ، تسی گل کرو، متعلقہ کیتی ہے گل۔ میں متعلقہ، میں یقین جانو بھائی، متعلقہ گل کیتی ہے۔ میرے شعر وچ کسے کلی وچ خدا شاہد ہے، میں متعلقہ گل کیتی ہے بھائی جی۔ ادھر سن میری گل۔ ایک منٹ۔ میں پنجابی وچ پیا بیان کرنا۔ جی، پنجابی۔ اگر یہ جی کوئی گل پائی گئی ہے، گل کرو تساں۔ متعلقہ گل نہیں، کیوں بحث کرنے ہو؟ بہہ جاؤ، مہربانی کرو، بہہ جاؤ تساں۔ اے سارے لوگ جڑا تھوڑی دیر توجہ دے آئے۔ عرض ہے، ابھی 2، 3 سال پہلو بھی انہاں دوستاں نے پروگرام ہوئے سن، میں اتھا موجود ساں، خاور صاحب بھی موجود سن۔ انہاں اتھا بھی ڈسکشن شروع کر دی سی عشق والے بارے چ۔ میں موجود ساں، میں انہاں دوواں کا التماس کیتا، پلیز اس کی چھوڑ دیو، اے ساڑے مسئلے ہیں۔ یا صاحب علم لوگ، اساں صاحب علم تاں نہیں ہاں، لیکن ساڑے تو بڑے بڑے لوگ ہیں۔ اج پھر انہاں اتنی باریک پوائنٹ شروع کیتا، اتنا باریک نکتہ شروع کیتا، جس نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، تساں اس بارے گل نہ کریا کرو۔ واللہ یقدر اللیل والنہار، کہ اللہ تعالیٰ نے دیہاڑ اور رات نا قدر کر چھوڑیا، اندازہ کر چھوڑیا۔ یعنی تقدیر نے مسئلے پر، جس طرح انہاں ماسٹر نے آکھیا مشیت اور رضا، یقین کرسو اتنا ٹف سبجیکٹ ہے، اتنا ٹف سبجیکٹ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھی تساں اس بارے بحث نہ کریا کرو کہ تقدیر کیا ہے۔ لہذا تساں دوئے دوست یار، بہتر یہ طریقہ ہے کہ اچھا کلام پیش کرو۔ ماڑے تو اتھے بہتر لکھنے والا اپنا عزیز وحید قاسم صاحب بیٹھے ہوئے نے، اس پاسے قیوم انجم صاحب بیٹھے ہوئے نے، بہت اچھا لکھنے دوئے بندے۔ اور ماڑے تو زیادہ انہاں نی رائے بھی اہمیت رکھنی ہے، صاحب علم لوگ بھی ہے۔ یار، میں تساں کا التماس کرساں بھی you are committing farce، تساں دوئے درست نہ کہہ رہے۔ جو کچھ اللہ تعالیٰ نے اور انہاں نے رسول مقبول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، تساں کی اس پر عمل کرنا چاہیے اور اچھے لہجے نال، اچھے طریقے نال اپنا نقطہ نظر لوکاں کا پیش کرو۔ تقدیر کیا ہے؟ کسے کی گولی کسے آ کے مار چھوڑی یا کیا ہے؟ یہ ماڑا کم ہے، میں تساں بیان کر سکنا، وہ تھارولی بیان کر سکنا۔ لیکن یار، تساں اس مسئلے چ نہ پوو۔ اللہ تعالیٰ نے تساں دعا کی، ماڑے سمیت تساں سارے کی خیر و شر نا رستہ دسیا بھی یہ درست ہے تے یہ غلط ہے۔ ٹھیک ہے کہ نہیں؟ اگر ایک الو نے پٹھا کسے کی گولی مارنا تے شر نے زمرے وچ اچھنا ہے۔ اللہ اس کی روکیا نہیں تے اس آکھیا، لیکن اللہ نے فرمایا یہ کہ واللہ سریع الحساب، میں بہت پہلا حساب کرنا بندے کو۔ اور اس نا انجام جڑا ہے گولی مارنا، وہ تھئی تساں پتہ ہی ہے کیا کچھ ہونا۔ لیکن جڑا اے میں آخنا کہ اے علمی مسائل ہے۔ اساں دی شاعری جڑی ہے تھوڑی جی لو لیول نی ہے۔ خاص کر پنجابی وچ تصوف دی شاعری جڑی ہے وہ بڑی اہمیت رکھنی ہے۔ اور تصوف نے کافی عرصہ تک لوکاں نا پٹھا بالی رکھیا ہوا ہے، آئندہ بھی بالسی انشاءاللہ تعالیٰ۔ تے مہربانی کرو، تساں سوہنے سوہنے شعر مجاز نے پڑھو، ہجر نے پڑھو۔ ہن ہجر نے اگر، مطلب، ہجر نی ڈیفینیشن کیتی جائے تے میں یقین کرنا کہ تساں دوئے ماڑے عزیز، ہجر نی ڈیفینیشن کیا ہے، کوئی نہیں پتا۔ می وی بڑے عرصے بعد پتہ لگی ہے، 30، 40 سال تو بعد۔ او تے اے عشق والا رولا تے 5 سال ہوئی گئے، نہیں پتہ لگا بھئی عشق کیا آخنے، کس کی آخنے۔ اس واسطے یار تساں کا التماس ہے، تساں سوہنے سوہنے شعر پڑھو۔ ماسٹر صاحب ایک شعر پڑھنے تے قاضی صاحب نے کم آخر، ویری گڈ، بہت اچھا شعر پڑھیا ہے۔ ماسٹر صاحب، ماڑے کول اس تو چنگا شعر بھی ہے۔ تساں نا اچھا شعر ہے، لیکن ماڑے کول اس تو اچھا شعر ہے۔ جب قاضی صاحب شعر پڑھن تو ماسٹر صاحب آخن، بہت اچھا، قاضی صاحب بہت اچھا، تساں بہت اچھا شعر پڑھیا، لیکن ماڑے کول اس تو اچھا شعر ہے۔ اے عوام ذرا توجہ نال سنو۔ اے طریقہ واردات ہے، تساں نا واردات فارسی لفظ ہے اور اس نا تعلق بڑے بڑے دور تک ہے۔ ایک بدمعاشی نی واردات ہونی ہے، ایک قلبی واردات ہونی ہے۔ تے مہربانی میں ایک، تساں مہربانی کرو، انہاں لوکاں نے حال تے رحم کرو، چودھری تنویر اور راتیں نہیں جاگنے اور بڑے بڑے لوگ سلجھے ہوئے اتھا بیٹھے ہوئے، میں انہاں نا ناں نہ گھناں کیونکہ وہ ماڑے تو زیادہ سلجھے ہوئے، لہذا میں اپنے چنگے لوکاں نا کیاں ناں گھناں۔ مہربانی تے بریکاں تے پیر رکھو یار، مہربانی تساں نی، بہت بہت شکریہ۔ میں جناب، اساں دے محترم بڑے بھائی، انہاں نا بھی حکم سر اکھیاں تے۔ میں انہاں کول معذرت نال، انہاں کول پچھساں بھائی، اے بھی تے پنجابی چ شاعری کرنے نا، کوئی انہاں نی شاعری فارسی یا پشتو چ تے نہیں یا اردو چ تے نہیں۔ میں پنجابی نال متعلقہ سوال کیتا سی۔ میں خیر و شر نے مسئلے چ نہ الجھیا۔ بلکہ میں جو کچھ جاننا تھا، میں وہ پیش کر دیتا۔ میں ماسٹر صاحب، سیانے نہ بنو، میں ایہہ گل آکھی ہے، میرے متعلقہ گل جی، ہے تے دسو۔ ایہہ متعلقہ ہی گل ہے نا، پنجابی وچ اسی گا رہے ہیں نا۔ متعلقہ گل کیتی سی، انہاں آ کے پنجابی نہیں ہے۔ نہیں آونا، تسی آکھو نہیں آونا، قاری صاحب، یقین جانو، کوئی گراؤنڈ نہیں جانے۔ کہ میں پنجابی وچ شعر بیان کردا۔ فیر تساں آکھو پنجابی لفظ تساں وچ لیا۔ ایہہ جتنیاں شعراں وچ اردو وی تھئی، پنجابی وی تھئی، ہندکو وی تھئی، فارسی وی تھئی۔ ایویں تسی آکھو نا، ایہہ پنجابی نہیں۔ تسی اردو وچ پڑھو نا، فارسی پڑھو۔ تساں ایہہ پڑھو۔ لائی آئے ہو، جی۔ ہن ماڑے سوال کرنے ہو، میں تاں شروع کیتا ہے، کمے دبایا۔ نہیں، نہیں۔ نہیں آونا تو کوئی ضروری نہیں ہے بھائی۔ وی نہیں اچھنا، پنجابی دے لفظ وی نہیں اچھنا۔ او جناب، سدھیاں پٹھیاں گلاں جیہڑیاں نے اللہ نے فضل نال پتے چن تے انہاں نی ریکویسٹ جیہڑی ہے اساں من کنے آں۔ نہیں، انہاں نا حکم ہے، انہاں نی ریکویسٹ نہیں بلکہ حکم ہے۔ میں اس واسطے عرض کیتا کہ میں کچھ وی نہ جاننا۔ نہ، تساں بہت کچھ میں کچھ وی نہ جاننا، بقول تساں نے۔ پنجابی بارے پڑھی گئے ہو، بقول تساں نے، میں کچھ وی نہ جاننا، میں لا علم آدمی ہاں۔ آکھیا دلا کملیا، کملیا کریں گلاں، تینوں آکھیا شاکر برات دا رو۔ اے مر جا، مر جا، توں پہلڑی۔ اے توں مشتاق آب حیات دا رو۔ لو سجنو، ماسٹر صاحب کافی دفعہ دہرا چکے نے، میں اج کھبے بیٹھا، اے سجے بیٹھے، میں اج جونیئر ہاں، اے سینئر ہے۔ گل اے ہے، میں اے گل کرنا نہ چاہنا کیونکہ میں بہت کمزور آدمی ہاں، بڑا ضعیف آدمی ہاں۔ آتش صاحب وی آرمی نوکری کری تے آئے نے، اور وی اتھے بہت سارے بندے دوست ہوسن۔ ماڑے اپنی برادری چ کافی لوگ آرمی نوکری کری آئے۔ اور میرا ایک بھائی آرمی چ حوالدار، اس نا بچہ کپتان۔ اے صرف میں اشارتاً گل کرنا چاہنا ہاں۔ اے گل نہیں ہونی جونیئر تے سینئر نی۔ جس تھا وقت آ گچھا ہے، او وقت بندے کی دسنا ہے کم تو اگے کرنا۔ لا رہ گئی گل اے، میں اللہ نے فضل نال ماہیا پڑھی سکنا، دوہڑا پڑھی سکنا، سیف الملوک پڑھی سکنا، تے بیت پڑھی سکنا ہے۔ ہن میں پڑھنا ہے بیت، تے ماسٹر صاحب آنا ذرا تساں نال اپنا سوز و گداز پیش پہلا کرو۔ تسی سرکار پہلا دسو پنجابی نے متعلقہ، کیونکہ دوہڑا ماہیا سب پنجابی نے۔ ہن تسی اپنی گلا وچ آپو آئے ہو۔ شاہ صاحب، تسی پلیز، تساں ہن دوبارہ نہ گل سنو جی، ایک منٹ۔ تسی مہمان ہو، تسی میں تہاڈے اگے عرض ایہہ کیتی۔ سمجھ آئی اے، تساں ہن گل نہ کرسو، کیونکہ اے میرے اور قاضی صاحب دے متعلقہ نے، پلیز۔ میں تہاڈے اگے ایہہ عرض کیتی سی، اگر دوہڑا ماہیا تسی گانے ہو، تساں کی ایہہ پتہ ہے، ایہہ پنجابی۔ تساں نہیں نا سنا۔ جی؟ تساں نہیں نا سنا۔ دوہڑا ماہیا گائی کنے ہو؟ دوہڑا ماہیا، میں بحیثیت شعر خوان میری پہچان ہے۔ دوہڑے ماہیے گانے والا میں نہ۔ تساں کی اسنا ہی نہیں۔ میں بحیثیت میری پہچان ہی شیر خان نی ہے۔ اسنا ہی نہیں، پہچان تساں نی۔ جی، اے محفل شیر خانی لکھی ہوئی ہے۔ اے محفل شیر خانی لکھی ہے، نہ کہ محفل دوہڑا ماہیا لکھی ہے۔ میری پہچان شیر خان نی حیثیت نال ہے۔ سخنوری، شاعری۔ جی۔ شاعری۔ نہیں، حقیقت ہے قاضی صاحب، تسی ناراض ہو گئے ہو۔ شاعری ہے۔ ہاں جی، تسی ناراض اج ہو گئے ہو، میں شعر خوانی، شاعری، ایک منٹ ٹھہرو۔ قسم ہے، تسی ناراض اج ہو گئے ہو، میں پتہ چلیا تساں کی غصہ آنا۔ ہاں جی۔ شاعری دو بند چ ہے، دوہڑے چ ہے، سیف الملوک بحر چ ہے۔ یقین جانو، میں نہیں سی پتہ تسی غصے چ ہو جانے ہو۔ میں تو نہیں سی یقین، میں تو کہ میں صرف خالی شعر آخنا۔ اہل ظرف آدمی ہو۔ میں ایہہ گل تاں بان لاساں کہ تساں مڑی مڑی آنے ہو، سجا بیٹھے ہو۔ جی، میں اسے واسطے آکھیا نا۔ میں سارے کم کری سکنا ہاں۔ کم سارے ہی۔ تساں ایک لفظ اتھوں پکائی آندا، جیڑا غیر متعلقہ، میرے شعر وچ تساں سنیا ہی نہیں۔ میں آکھیا جی، میں متعلقہ گل کیتی ہے، اے نہ آکھو بھئی غیر متعلقہ، اے گل آکھو بھئی نہیں پتہ۔ اچھا، اس طرح کرو نا، میں جو کچھ کرنا ہے نال کرو، میں کس واسطے کراں؟ میری پہچان ہی شیر خان نی ہے۔ تساں اگر دوہڑا ماہیا گانے ہو، اے تساں نہیں مینوں۔ میری جناب، چونکہ انہاں بیت پڑھیا، چونکہ اے تے انہاں نے متعلقہ سوال ہے نا، اے تے انہاں نے متعلقہ سوال ہے، اے میں دس چھوڑن، بھئی بیت نا آغاز کتھوں ہویا، بیت نی تاریخ کے آغاز۔ چلو۔ انہاں کی ہن پڑھنا نہیں اسنا، تساں پڑھی بیت پڑھو، میں دساں۔ گل سنو، میں اے متعلقہ تہاڈے نال وعدہ کرنا آں، بیت پڑھو تساں۔ جی، ادھر۔ میں بیت نے بارے تہانوں دسنا ہے ڈیٹیل نال۔ جی، پڑھو جی۔ تسی بیت دسو نا جی۔ میں دساں گا۔ میری تے پہچان ہی بحیثیت شیر خان ہے۔ تے اے میں سنو، تساں تے پہلاں سانگ لانے ہونے سن لوک۔ اچھا۔ جی، سانگ وچ اے ہونا سی، سانگ ہی صحیح، اج ذرا سانگ ہی صحیح، چلو۔ جی، میں بحیثیت شیر خان ہاں، میری پہچان اصل شیر خان نہیں ہے۔ چلو، سانگ ہی صحیح نہ بولو، دیکھو، میں دسنا ہے بیت کیس کی۔ او تے متعلقہ نہیں سی نا تساں نے، اے متعلقہ میں بیت نے بارے دسنا ہے۔ چلو، بیت نہیں کر۔ میں دسنا نا، بیت کیس کی۔ تاریخ دسو نا۔ او تاریخ ہی دساں نا، بادشاہ۔ دسو نا، تے کیوں نہ دسنے؟ بیت نے متعلق دساں، بیت کس کی کہا جانا؟ بیت نہیں، ایہو پیا آخنا نا، بیت پڑھو۔ بیت پڑھو، پڑھو، میں دسنا۔ نہ، تسی تاریخ دسو تے پھر میں پڑھساں۔ نہ، نہ، پہلے پڑھو۔ نہ، نہ، پہلے تساں نے متعلقہ سوال ہے نا۔ میرے متعلق ہے، میں دساں نا جی۔ دسو نا جی، تے فیر میں آخاں یا تسی دسو۔ میں اپنے نمبر دی گل بھی کرساں، میں تساں کی نمبر دینا نا اپنا جی۔ تسی نمبر دینا، تسی دسو۔ اوکھا کم آ۔ کیوں جی؟ میری پہچان شیر خان نی ہے۔ میں سانگ لان نہ آیا، میں شیر خان نی حیثیت نال آیا۔ اچھا، جی، جی۔ سانگ نہیں لان آئے ہو۔ اے کم اوکھا جناب۔ جی، اوکھا نہیں۔ اے بیعت جی، جیڑا نا لفظ، سودا تھوڑا رکھو، ستھرا رکھو۔ تھوڑا سودا رکھو، ستھرا رکھو۔ انشاءاللہ سودا ستھرا آ۔ جی، جی، ہاں۔ اے جیڑے سنیے نے پچھی بیعت نی تسی میں میاں صاحب نا کلام بھی پڑھنا چاہنا ہاں۔ تاریخ دس چھوڑو بیعت نی۔ بھئی کیڑے سن وچ اے رائج ہویا، اے دس چھوڑو۔ تاریخ نہ پچھو، بیعت پچھو، بیعت چیز کیا ہے؟ جی، فیر مطلب جیڑا میں تہانوں دساں، پڑھو بیعت۔ میں پچھنا، بیعت نی تاریخ دسو نا۔ تساں سناؤ نا، میں دسنا ہے۔ تسی دسو نا جناب، اے تو تساں نے متعلقہ سوال ہے نا۔ او تو میں دساں نا جناب، میں ایگری ہاں، تساں پڑھو۔ تو کوئی جی میں تے بھائی سارے دوستاں نے سامنے وعدہ کرنا، میں دساں۔ جی میں شعر، میری ہر بندے کی خاص و عام کی اس گلا نی آگاہی ہے کہ ماسٹر صرف شعر پڑھنا ہے۔ تے شعر ماسٹر پڑھنا، سانگ نہیں لانا۔ ماسٹر اڑنا کیا فیر بڑا میں نے۔ ماسٹر سانگ نہیں لانا، ماسٹر شعر پڑھنا۔ فیر سوال کیا کرنا ہے؟ تو پڑھنا نہیں اسنا، بیعت نے بارے پوچھ رہے۔ یا اسے واسطے پوچھنا نا۔ بیعت نے بارے میں پتہ ہے، میں دساں، پڑھو۔ اگر چلو، تو کرسے تو فیر تو ہوسی۔ اے میں تینوں دس چھوڑاں۔ نہ تو تساں تو والی گل شروع چ کر دتی ہے۔ اگر تو کرسے تو تو ہوسی۔ میں غیر اخلاقی الفاظ نہ استعمال کرنا۔ میں قاضی صاحب، قاضی صاحب کرنا، میں تانوں تسی کہہ رہا، تسی پڑھو، شاباش، تسی پڑھو۔ میں تانوں بیعت نے بارے دساں گا جی، وعدہ تو ماڑا تہاڈے نال۔ اللہ جی۔ جاؤ صاحب۔ ادب نو جا کے آباد کر دی، اے میری آقا لال ماں یاد تیری۔ اے میں شہباز، شہبازاں دا باز ایسا۔ اے پر قدر دی تیزی صیاد تیری۔ لو دوستو، ماسٹر صاحب ماڑے نال وعدہ کیتا کہ تساں بیعت نے بارے تشریح کرو، میں پڑھساں۔ بیعت ہی پڑھیا۔ نہیں، یہ رباعی ہے۔ یہ بیعت ہے، بیعت۔ یہ بطرز بیعت، میں یہ بیعت ہی ہے۔ یہ بھی بیعت ہی ہے۔ پھر ہن نسی گئے ہو، میں یہ دسنا بیعت ہی ہے۔ اس سے واسطے آکھو پڑھساں، میں دسنا۔ کوئی تاریخ پڑھو۔ اس کی چار مصرع بھی آنے، تساں نے ایک رباعی بھی آنے، بیعت بھی بقول تساں نے کہ میں جاہل آدمی ہاں۔ بطرز بیعت، بالکل ہے وہ۔ جاہل۔ بالکل ہے وہ، ماڑے کول ثبوت تھیا۔ جاہل او ہونا جڑا سوال تو پہلا، حضرت امام جعفر صادق نا قول میں سنانا۔ جاہل نی نشانی یہ ہے کہ جڑا سوال سنے بغیر جواب دے۔ ٹھیک؟ تے جدوں بھی اس نال کوئی گفتگو کیتی جائے تے فوراً جھگڑے تے اتر آوے۔ اے جاہل نی نشانی ہے۔ میرے محترم، اساں ایسی گفتگو کدے نہ کرنے۔ سنو جی، ہن میری گل سنو۔ انہاں امام جعفر صادق سرکار نا حوالہ دے کے آکھیا کہ تہاڈا سوال سنے بغیر میں جواب چاہی دتا تہانوں۔ تسی بغیر کسے گل تو تساں آکھیا، اے کیوں گل کیتی ہے؟ میں اس واسطے تساں پچھنا، تسی اہل علم ہو۔ ایک منٹ۔ تسی اہل علم ہو، تسی صرف تاریخ دس چھوڑو۔ ماسٹر صاحب، ایک منٹ ٹھہرو۔ گل یارا سننا ہن، بھائی یار، گل سننا۔ میں سنی ہے۔ کوئی سوال ماڑا ہونا نہیں تے جواب چاہی دینا۔ جی ہاں۔ اتنا بڑا جھوٹ، میں ہر تہاڈی گل اپر انگل رکھیا جیہڑی تہاڈی زبان وچوں نکلی ہے۔ جی، جی۔ سمجھ گیا؟ تو ماڑے پر الزام لانا پیا کہ میں جھوٹ بولنا پیا۔ تو اتھا غلط بیانی کیتی ہے، اس واسطے میں گل آکھی ہے۔ میں تہانوں جاہل اس واسطے جاہل میں کوئی نہیں۔ اور تیرے جیسے جاہل بندے نال پروگرام ہی میں نہ سا کرنا چاہنا۔ صرف اور صرف چوہدری تنویر راشدی چوہدری صاحب کولوں پچھو۔ بات یہ ہے، جے حق نہیں میں کراں، او ٹھہرو، میں تھوڑا جہا پھس گیا، میں مجبور ہاں۔ او بہہ جا تھلے تو۔ میں تھوڑا جہا مجبور ہاں کہ ماسٹر شکور صاحب ساڑے گھر نے، قاضی صاحب ماڑے مہمان ہیں۔ اور عرصہ 4 سال نی ناراضگی رہی ہے ماڑی ماسٹر شکور نال۔ قاضی صاحب ساڑے عزیز ہیں اور مہمان ہیں۔ میں نے صرف اے مجبوری مارنی ہے پئی۔ اگر میں نے اے مجبوری نہ ہونی، اے دوئے کسے ہور جگہ تے ہونے تو میں کوڑ سچ کڈ کے باہر دس چھوڑا۔ ایتھے میں پھس گیا۔ بات یہ ہے، میں پہلے یہ گل کیتی سی پروگرام سٹارٹ کرانے نے ویلے، بس ضد او کریا ہے جیہڑی جائز ہووے۔ گل او کریا ہے جیہڑی جائز ہووے، تنقید او کریا ہے جیہڑی قابل قبول ہووے۔ ہن انہاں نیاں تنقیداں، انہاں نیاں گلاں بے مقصد ہو گئیاں۔ اگر مقصد نال اسیں ذرا طنز و مزاح نے دو دو ترے ترے شعر سنا کے تسی پروگرام اینڈ کر دیو، ایس حالت وچ میں تساں کی اٹھن وی نہیں دینا اتھوں۔ ایس حالت وچ میں تساں اٹھن دیاں تے بندے نا پتر میں وی کونا۔ دو دو ترے ترے شعر طنز و مزاح نے، اے جے اس کی او سٹھنیاں آخنے، اے مخول اچ، اس نے توں توں وی کر کے نو تے ہاسا بکھیڑا وی کر کے نو تے محفل کی خوش کر چھوڑ۔ لو سجنو، چوہدری صاحب نی یہ گل قبول ہے۔ دیکھو میں، سر جی، میں غلط گل کرنا ہی نہ۔ میں غلط گل کراں، کوئی بھی بندہ مینوں آکھو تو غلط بولنا پیا۔ میں ریکویسٹ لی یہ عرض کیتی سی ماسٹر صاحب اگے کہ ماسٹر صاحب، تساں کوئی گل کرو، متعلقہ کرو، میں حاضر ہاں۔ اذان ہونی ہے پئی؟ اچھا۔ اچھا، ٹھیک ہے، جس طرح۔ جلدی پچھ لے بخت دیدار کولوں، لمبی گل اے سلاماں وچ کریدا نہیں۔ او بول لیندا جس نوں چج نائی، او میدان وچ جتسی تے ہارسی کی۔ اے آپوں جیڑا گرداب وچ پھسیا اے۔ اے شودا دوئے نوں ڈوبسی تارسی کی۔ پیراں توں جیڑا مفلوج ہویا، کسے دوسرے نوں سٹ مارسی کی۔ اے بڑی او مثل پرانی ممتاز آکھے۔ اے ہتھوں کنگن نوں جوڑ پھر ہارسی کی۔ اے توں تے پھل تروڑ نہ جاندا اے۔ اے اسی کنڈیاں نوں نہیں خار کردے۔ اے توں تے ڈردا اے بلبلاں کمریاں توں۔ اے اسی سپاں دے نال پیار کردے۔ لائی بے قدراں نال یاری تے ٹٹ گئی تڑک کر کے۔ چوڑیاں مسلیاں نوں، چھڈ دے لمیاں چوڑیاں مسلیاں نوں، لچھے دار تقریر گفتار بند کر۔ گلاں نال دوستا نائی گل مکدی، عقلی فلسفہ تے پیچ و دار بند کر۔ تے جھاتی ماردا رو گریبان اندر، کرنی کی پتو جان دی یار بند کر۔ او صائم کھول دکان پیار والی، تے ظلم و ستم نا خونی بازار بند کر۔ بخیل لکھ چمن آباد کر کے، آخر دام دے بخل نے کھا لے گئے۔ اے شیخ بخریاں در خلاف بھوگ دے رہے۔ اے رند صاف بھی میں اوئے مار رہ گئے۔ سبق پڑھ کسے استاد کولوں، سبق پڑھ کسے استاد کولوں، ایویں شیراں دا کیوں سینہ چیردا اے؟ کوڑے ول سولڑے بول بولے، او بندہ چنگا پر پھریا سریندا اے۔ او سندا کوئی نہ کوک فریاد تیری، تکیا ماں پیو دا یا کہ پیر دا اے۔ پھر او بڑی شان کمال ممتا دسے۔ اے وچوں لگدا فقیر او لکیر دا اے۔ تو مانیٹر کلاس عزازیل اندر۔ سرکار سائیں صاحب فرمانے، تو مانیٹر کلاس عزازیل اندر، جے کدی آکھے تے آکھے دودھ کالا ای اے۔ اے اس فارسی دا میں خوب ماہر۔ اے تیری شان کم عقل تو بالا ای اے۔ چوہدری صاحب نے کہنے پر آخری شعر۔ عالم تے جاہل وچ فرق اتنا، اے لو جی، عالم تے جاہل وچ فرق اتنا، عالم علم دی رو نال گل کردا۔ اے جاہل مغز کھپاوے نہ پاوا لاوے۔ اے دودھ کالا کہہ کے سینے سل کردا۔ روز نویں فتور جہالتاں تھی، صاحب علم کوئی مسئلے حل کردا، تے پھر او علم روشنی ضیا جہاں روشن۔ اے جاہل الٹی جاہلاں نال رل کردا۔ اے تو رمز ماری پالی رمز مینے۔ تو رمز ماری پالی رمز مینے۔ مینوں رمز سمجھان دی لوڑ کی ہے؟ اے اس فارسی دا میرا خوب ماہر۔ اے مینوں سی اے بتان دی لوڑ نہیں ہے۔ بڑی مہربانی۔ جنہاں دوستاں کی کیسٹاں چاہیے ہون، انصر میوزک سینٹر کلر۔